سلام، من زهره‌یم. امروز نهار خوایم شمره ترش تره چاکونم. امیدوارم که شمره خوش بایه. کوپور کیلویی چنده؟ 150. 150 تومن کوپور. صبح شما بخیر. ماهی شور چنده؟ کلی خواهی؟ اشان چند؟ اشان 20 تومن. 30 تومنه. 30 تومن، اشان؟ 40 تومن، اشان 20 تومن. 25 تومن، دو تا مره خواهی. چند تا؟ دو تا؟ گیلان نوگفتن دری؟ ده اما بچه میدانی نیه. اصلاً یه حرفان چه، شما اصلاً هیچ هم کنید. 50 چه ارزان‌تر؟ 50. اشان 40 تومنی، 50 تومنی، ان 40 تومن؟ آره. ان مره 30 حساب بکن، دو تا مره خواهی. 30 ندی خب. می دست سبوک بخورم. خواهش کنم. 35 تومن شما رو بگیرم. مثلاً این آره. بفرمایید دخترم. خواهرم. دو تا مره خواهی. دست درد نکنه. قابل نشه، قابل. می دست سبوکه، یعنی که مایه همه فروش. انشالله، به امید خدا. خیلی پول نقد بدم. قربان شم. خیلی ممنون، متقابلاً. اصل کولی، سیاه کولی. اشان سیمه ده، نه؟ سیمه، خیلی خوشمزه‌یه. دانم. اشان استخوان زیاد نیه؟ ها؟ نه، استخوان نه، بجوریه. نه، اشان سیمه. سیمه، اشبال داره خیلی هم. اشان سیمه. بدون اشبال، اشبال دارم. نه، اشبال. انا اشبال داره، بدون، ای، نه، ای اشبال داره. اشبال دار نه، نه، ده، اشان بس، حالا که بگیفتی، بدون اشبال بگیفتی، خیلی اگه دوست داری اشبال دار بگیری. دست درد نکنه. نه، اشبال دار زکن نخورده، ده بدون اشبال خورده. اشبال نخورده. هر جور دوست داری. یعنی بگیفتی دیگه. حالا خیلی ایتا بدم درو. نه، نه، مرسی. ده فگفتم ده درم، دست درد. اشبالان دودی ماهی سفید. ارزان سرا، ماهی سرا. ماهی که ارزان‌تر بود. نیم کیلو. آها، که نیم کیلو. اوجا، اوجا، اوجا ده. نه، نه، اونو بده. آقا، اونو. چه، هر دوتا ایته؟ هر دوتا ایته. باقلا کشاورزی ده، آه. چیتیه؟ بله. دست درد. سیر، حاج آقا، تی نیم کیلو سیر خواستیم. تی نیم کیلو سیر خواستیم. خودتان اوسانیدی؟ خودتان اوسانیدی؟ اورم هتویه؟ نه، نه. نه. ایته اندازه 50 تومن شیم مره فقط زیاد. آقا ببخشید، چی بزه‌ییدی؟ بسته چند؟ یه بسته مره. تند نیه. بزرگتر نری، همه تا آدمونه میه. بسته 30 تومن. ارزش داره. قالباش چنده؟ قالباش 30. بسته 30 تومن. ترب چنده داداش؟ ترب. 20، 30. 20، 30. آب خوجه ترب، ییلاق ترب. ترب سیاه برای کلی خیلی خوبه. عالی. دوتا معرفت. فلفل سیر بسی چند؟ سیر، برگ سیر. برگ سیر. 20 تومن. سلام آقا. سبزی دستی چنده؟ ترش و تری خواستی؟ سه بسته 20. سه بسته 20 تومن. ترش و تری جعفری، گشنیز، اسفناج، با ایته نعنا. ایته دو بسته ترش و تری معرفت. دو تا بسته. دو تا معرفت. ایته گشنیز معرفت. جعفری. جعفری هم ایته معرفت. نعنا کو، نعنا داری؟ ایته تره. ایته هم تره. ایته هم نعنا. Come on. ایه کدام ایته دیه. ایته، انا، ام بسه ده. اسفناج، هر بیشتر اسفناج ده، بسه. چند بوسته؟ 50. تربچه چند؟ تربچه اشان 500. باش داره. یه تربچه مره فده، ولی اویه نبزن. اونه بزن، ترش چیز مره بزن. ما 15 ما بره. یا نمیار نریدی؟ نه، نه، نه. پیشی. پیشی، پیشی، پیشی. زنان چنده داشتن؟ زنان 80، 100، 150، 220، 120. قیمت هنوز. سلام مامانی. سلام. حاج آقا، اردکان چنده دی؟ سلام مامانی. تخم ماهی چند؟ سلام مامان. خوبی؟ بیاین بیرون. بیاین بیرون جون. بیاین بیرون. بیاین بیرون. بیاین بیرون. بیاین، بیاین، بیاین. بیاین، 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 بیاین. بیاین، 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 عزیزم. من امروز بوشوم سبزی فگیفتم. خوایم ترش و تره چاکنم. امروز نهار بزنیم پزک. مقصد ترش و تره‌یه اسفناج دوکنم، جعفری و گشنیز، نعنا، تره. اصلاً ده ننم بقیه چی چاکنم. 15، 16 سال داشته می صاحبخانه مره یاد بده، سبزی چاکودنه. ترش و تره چاکودنه، سبزی چاکودنه، هیچی بلد نیم، زای بیده. بعدم الان ده دانم با چوطو ترش و تره چاکنم، چوطو غذا چاکنم، همه چی یاد گرفتم. البته امروز می نایدی جا خالیه، نیسه می ورجه، بوشو تهران. سبزیم خیلی تمیزه. زیاد آشغال دینی. خدا نو پئره بیامرزه، سبزی خوبی مره فده. چی تنم امروز نهاشتی ترش و تره خوشمزه چاکنم. اوشانی که ترش و تره دوست دارده، جای اوشان خالی. خسری امره خیلی چیز بوکودیدی، امره لایک بوکودیدی، خیلی امره حمایت بوکودیدی. دست شما درد نکنه. مره هر کس بیده، ولی شبیه گلاب آدینه من. منم گلاب آدینه. سلام کنم شمره. یه بار باید رشت همدیگره زیارت بکنیم. یا بیدینیم همدیگره. شاید با هم خاخور ببریم بیرون بویم، ننیمی. قدیم، یعنی، می مار خاستی ترش و تره چاکونه، صبح ویریشتی سطل اوسدی، شویی باغانه گردستی، بعداً واش علفانه چی. گفتیم، ان چی مار؟ گفتی، ایتا ایسه پنجه انگوشت. اویتا ایسه گرزنه. اویتا ایسه چوباشتره. ایتا ایسه آبوتره. اشانه چی ترش‌تره چأکودی. انقدر ترش‌تره خوشمزه بوستی، انگار تو بهترین غذای روی زمین خوردن دیدی. خیلی خوشمزه بوستی غذای محله شی، صدر صد شی، باغان شی. یعنی سبزی‌های وحشی امرا ترش‌تره چأکودی. الان اتو نی بیشیم بیدینیم. خیلی خوشمزه بوستی، خیلی خوبم بوستی. ده اون آدم بخوره، مستقیم شی بهشت، او ترش‌تره. ده الان پاکا کودم، می سبزی تومانه کودم. انا بورم بوشورم، بوکوبم. می ساتور تختم ننه، می خاخور خانه نهه، می خاخورم نیسه، تهران ایسه. باید انا سینی میان بوکوبم امروز. قبلاً چا میان ساتور ساتور باید آب اوسادی بیم تا سبزی بوشوستیم. ما ایته ننه داشتیم، دهات شویم اشانه خانه، باید سطل امرا کرده خالی بو قدیم. بزیم، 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 قورباغه بوشوید کنار، ایته سطل آب اوسادیم. بعداً قورباغه، اما این بجار که آوردیم قورباغه، سطل لبه رو نیشته. بعداً قورباغه واز کودیم بوشوید بیجیر. او آب خوردیم، اونه سبزی شوستیم. از همه سالم‌تر می سنگ مانستیم. ولی الان آب شهر خوریم، بازم سالم نیم. بس. الان نیمدانی پاکا کونم. برای ترش‌تره، انا ایپچه پزم، بعداً کوبم که قشنگ له ببه مثل آرد، ترش‌تره ایپچه غلیظ ببه. اما قدیم این ماران برنج که وقتی بجار کاشتیدی، برنجی که هنوز خوب نرسه، شیر داره، اونه شدی و وقتی ایته ایته فکشیدی، همه با هم مردم کمک کودی. بوستی جوگول. اونه آوردی، چه بردی کارخانه، اونه قشنگ خوشک کودی، اونه آوردی، خیلی خوشمزه‌یه. بعداً می مار دوکودی کاسه کاسه بردیم همسایه‌نه پخش کودیم. بعداً هر کدام جوگول اگه فدمی، ایته پارچه، یا ایته نمک، یه چیزی اونی میان هدیه فدیدی امره. خیلی زیبا، اینقدر او جوگول خوشمزه، باور کنی من الان سال‌های سال حسرت او جوگول ایپچه دارم بخورم. ولی الان خب ده پیدا نی. الان هاشمی پاکا کودم نیمدانه مره بوی او جوگول مره بومو. منم بپز. می مردمان خدا بیامرزه، می آقا کرمانشاهی بوده، می مردمان بو امی خانه، اوشان برنج خارجی خوردیدی. بو امی خانه که سمای می آره بیسه. من برنج پلا بوشوستم، مره بی برجه ایسه. من گفته زه چرا تی پلای شوری به زبان کردی بوگفته. ا برنج، انقدر شیر داره شیمی برنج. گفتم مادر من، او شما خارجی خوریدی، اما برنج گیلک رشتی خوریمی. من دیگه خدا الان بوشوستم، مره یاد می مردمان دکفته. نمک بزنم. من سبزی خورده کودن درم، منتها چون خوایم بوکوبم، زیاد خورده نکنم، کم خورده کنم سبزیه. همین قدر بس. نیمدانه بپخته، الان دوکودم انه میان، البته نیمه پز. دوباره سبزی امره پزه. بعداً وقتی بپخته هر دو نفران، از سبزی با نیمدانه اشانه بعداً قشنگ کوبم که امی ترش‌تره تقریباً یه مقدار جا دکنه. ایتی برم پیله شعله تر سر که زودتر چی آماده. اما گیلانه گمج خیلی با ارزش تنی، با غذای خیلی خوبی گمج من چاکونیم. فسنجون به، گمج کباب به، باقلا خروش، ترش‌تره، بعضی وقتا می مار قیمه هم چاکودی، ترشه کباب هم چاکودی، اشانه گمجی من چاکودی. ولی اما ده الان کمتر چاکونیم. تازه ازدواج بوکودم، بوشوم، می آقا مره بردو تهران، می دختر عمو خانه. من دختر عمو گفت تنیدی میرزا قاسمی امره چاکونی، تهران میان وقتی میرزا قاسمی چاکونی، سیر تو سرخه کونی، و خودتان دانیدی چقدر بو پخش بو. من 2 کیلو بادمجان بیهیده. من بوشوم میرزا قاسمی چاکودم. بوشوم مجتمع میان نیشتی، نه آقا ارتشی و مجتمع میان نیشتی. من یه بیدم تمام مجتمع آدمان همه بوده که نلبکی در پوشی زده. خیده، میرزا قاسمی خیده، انگار آش، بوده دنبال آش. می آقا دختر عمو بوگفته چیه انقدر در زنده؟ ایتا در زنه. گفتم این بوی سیر تو این آپارتمان پیچید، ما چی در درست کردیم؟ گفت والا می پسر عمو زن شمالیه، میرزا قاسمی چاکوده بوی سیره. آقا 2 کیلو بادمجان هم میرزا قاسمی چاکودیم. دوباره می آقا بنده خدا بوشو 4 کیلو بادمجان بیهه. هونم میرزا قاسمی چاکودیم، یه ذره امره نهار بده. همه پخش کده آپارتمان میان. از سیر پوسته کندن داره، مره یاد خاطرات دکفته. اینه ترشه تره. الان من سیره بوکوستم، انا بارم قشنگ سرخه کنم، تخم مرغ امره، زردچوبه امره، دوکونم ترشه تره میان. امی ترشه تره کامل ببه. کره دوکونیم. هم تنیدی روغن دوکونید، هم تنیدی کره دوکونید. کره خوشمزه‌تر. این قشنگ سرخه به، تخم مرغ زنیم. می پلم آماده، به به، انه دیگه برنج. هاشمی مادر، بهترین برنج گیلان. سیرم سرخه بوستن دره. تخم مرغم بشکنم، این تخم مرغ محلیه. ترسم. ترشه تره بپخته، انه بکوبیم. قشنگ له ببه. اینجا می‌کوبم. الان سعی بکنیم برنج زیاد باید دم کنیم، کم بکنیم. آرد برنج امرم به، ولی برنج امرا خوشمزه به. انه قشنگ سبزی اما بکوستم. انه تخم مرغ سیر قاطی کنم. آبغورم بکنم. بعداً نهم قشنگ ان جوش خوری. کم کم دوکونیم، یهو زیاد توش نبه. شتره بیترو میری. معمولاً کله‌ی ترب دوست داره، ولی خب برگ ترب خاصیتش بیشتر. نه، جای تو خالی نه. امروز مره تنها بونایی. نه، سی بوشه تهران نه. انده امی ترشه تره تمام بوسته. فراموش نکنه، امی ترشه تره ده تمام بوسته. آماده‌یه. انه با خاموش کنم، انه ماهی سرخه کنم. اما نهار که ترشه تره داریم، باید ماهی شیرم حتماً ببه، چون ماهی کولیه نیاز نیه کاری بکنی، حتی درسته تا بدیم سرخه به. این ماهی قشنگ سرخ به. اینم تربچه، کنار ترب، کنار برنج، پلا. امروز نهاره. جای بنایی که توش تره دوست داره خالی. ا تربه بیدم، مره شیمی حرف یاد بمه، بگفتی تی لاک چقدر قشنگه. ا لاک رنگ، ا ترب رنگ، رنگ می لاکه. من شیمی همه کامنتانه بخواندم، دست شما درد نکنه. مرسی، خیلی ممنونم از شما. واقعاً خیلی مهربانیدی. واقعاً تشکر کنم از شما. اینم امی نهار ترش تره، برنج هاشمی کته. جای همه خالی. هر کی ا ترش تره بخوره، خدایی وارد بهشت به. خیلی خوشمزه. با ماهی شور، زیتون باقلا، ترب. اما گیلانیان دست امرا غذا خوریم. با اجازهٔ همه. نهار ترش تره بداری. عروس هلندی تی روبرو بیسه. چه حالی دیگه؟ نه، تی جا خالی نه. امروز نیسه.